فریاد المعروف ویلے منڈے نے کوئی حرکت کر ݙتی ہووے، مگر میں انہیں سارے لوگیں کوں آکھݨا چاہساں، یار کوئی بندہ کہیں دے نال دشمنی مریندے، اپݨی محنت کرے۔ فقیر اے سمجھدے، اگر میکوں شہزاد نال تعصب دشمنی ہے، ویلے منڈے دے نال، میکوں زاہد بھائی دے نال، میکوں خضر عمر نال، یا پاکستان دا کوئی وی مشہور یوٹیوبر ہے، ٹک ٹاکر ہے، میکوں اگر ہوندے نال دشمنی ہے، میں دشمنی مارݨا چاہنداں، میں ایں طریقے نال دشمنی ماراں، میں اپݨی محنت کراں، میں اپݨا جیڑھا اندر میرا ٹیلنٹ ہے، میں او ٹیلنٹ ݙکھا کے انہیں کوں کراس کراں، کراس کر کے میں انہیں کوں ݙکھاواں کہ میں تہاکوں کراس کر ڳیاں۔ اے ہے میری غیرت، اے ہے میری جوان مردگی تے دلیری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، میں تہاݙا میزبان حافظ سجاد احمد، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل سجاد احمد 33۔ امید کرینداں سنگت ساری خیر خیریت دے نال ہوسی۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، گزشتہ شب دے وچ ساݙے سرائیکی دے ماݨ، ساݙے ٻہوں ہی پیارے بھائی زاہد مستوئی دا اکاؤنٹ بین تھی چکے ٹک ٹاک the. تاں ساݙے سرائیکی وسیب دا ماݨ ہے او، سرائیکی برانڈ ہے۔ گزشتہ شب تہاکوں ݙٹھا ہوسے وے سوشل میڈیا دے اتے انہیں دا مقابلہ چلدا پیا ہا، مطلب تعصب چلدا پیا ہا شہزاد المعروف ویلے منڈے دے نال۔ کجھ لوکیں دا آکھݨ ہے کہ ایندے وچ ہتھ ویلے منڈے دا ہے۔ سب کول پہلے تساں زاہد بھائی دا ایک کلپ سݨ گھنو۔ میرے تے برا وقت ہے تے باقی ݙینہہ زندگی دے چڑھدے لہندے رہندن۔ جݙاں ساݙا چنڳا وقت ہوسی نا، اے سوچ توں کائنا ہوسیں۔ ویڈیو دے وچ تساں سارا کجھ سݨ گھدے، زاہد بھائی ہوݨی دی زبانی۔ کہیں کوں نہ چاہݨ دی وجہ ہی تھی سڳدی ہے، لوگیں دا تعصب ہی تھی سڳدے، لوگیں تعصب کر کے زاہد بھائی دے نال اے کم کیتے۔ ݙوجھی ڳالھ اے وی مائنڈ they وچ آندی ہے کہ شہزاد اور المعروف ویلے منڈے دے نال تعصب چلدا پیا، تھی سڳدے کہ شہزاد المعروف ویلے منڈے نے کوئی حرکت کر ݙتی ہووے، مگر میں انہیں سارے لوگیں کوں آکھݨا چاہساں، یار کوئی بندہ کہیں دے نال دشمنی مریندے، اپݨی محنت کرے، اپݨا حوصلہ اتنا بلند کرے، اپݨی محنت کرے، اپݨی محنت دے سبب او اڳلے کوں کراس کرے۔ اے جوان مردگی نہیں، یا اے غیرت یا اے دلیری نہیں کہ ݙوجھے بندے دی I D کوں رپورٹاں مار مار کے بین کروا ݙتا، یا ہوندے بارے دے وچ کوئی ایسی ویڈیو بݨائی۔ میں ہیں چیز کوں نہیں سمجھدا اور نہ ہی میرا ضمیر سمجھدے۔ میرا ضمیر اے سمجھدے، اگر میکوں شہزاد نال تعصب دشمنی ہے، ویلے منڈے دے نال، میکوں زاہد بھائی دے نال، میکوں خضر عمر نال، یا پاکستان دا کوئی وی مشہور یوٹیوبر ہے، ٹک ٹاکر ہے، میکوں اگر ہوندے نال دشمنی ہے، میں دشمنی مارݨا چاہنداں، میں ایں طریقے نال دشمنی ماراں، میں اپݨی محنت کراں، میں اپݨا جیڑھا اندر میرا ٹیلنٹ ہے، میں او ٹیلنٹ ݙکھا کے انہیں کوں کراس کراں، کراس کر کے میں انہیں کوں ݙکھاواں کہ میں تہاکوں کراس کر ڳیاں۔ اے ہے میری غیرت، اے ہے میری جوان مردگی تے دلیری۔ اینکوں دلیری نہیں اکھیندے کہ رپورٹاں مار مار کے ݙوجھے دی I D بین کروا ݙتی۔ مگر میں مختصراً زاہد بھائی کوں ایہو پیغام ݙیوݨا چاہساں، زاہد بھائی کل وی سرائیکی تیݙے نال کھڑے ہن، اڄ وی سرائیکی تیݙے نال کھڑن، اور انشاءاللہ تساں اکاؤنٹ بݨاؤ، اساں بھرا تہاݙی سپورٹ کرݨ واسطے کل وی تیار ہاسے، اڄ وی تیار ہاسے۔ انشاءاللہ اساں تمام سرائیکی پوری دنیا دے اندر جتھاں جتھاں وی سرائیکی ہے، سارا سرائیکی تہاݙے نال کھڑے، تہاݙے بازو نال بازو ٹکار تے کھڑے۔ اساں تہاݙی ہیلپ کریسوں جتنی ساݙے کول تھی سڳسی۔ اساں اڄ وی تہاݙے نال ہیسے، کل وی تہاݙے نال ہیسے۔ توں ساݙے سرائیکیں دا برانڈ ہئیں، توں ساݙا سر دا تاج ہئیں، توں ساݙا فخر ہئیں۔ انشاءاللہ دوستو، میں سارے سرائیکیں کوں ایہو ہی پیغام ݙیوݨا چاہساں کہ زاہد بھائی دے نال ہیلپ کریسو اور بھرپور ہیلپ کریسو۔ باقی سڑݨ والے کوں ݙکھیسو کہ اساں سرائیکی کل وی ہک ہاسے، اڄ وی ہک ہیسے۔ انشاءاللہ دوستو، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے نال، تب تک کے لیے خدا حافظ۔